اللہ الرحمن الرحیم۔ شکریہ ناصر ملک صاحب، شبیر اختر قریشی صاحب۔ تے حاضری ہے کہ غزل دے ترے شعر۔ ساݙے حصے دے سارے سکھ اوندی چوکھٹ توں وارے ڳئے۔ ساݙے حصے دے سارے سکھ اوندی چوکھٹ توں وارے ڳئے۔ ساݙے پاݨی دے پیسے ہن، لاہور اچ پل اسارے ڳئے۔ بہت شکریہ۔ ساݙے حصے دے سارے سکھ اوندی چوکھٹ توں وارے ڳئے۔ ساݙے پاݨی دے پیسے ہن، لاہور اچ پل اسارے ڳئے۔ اساں ہک سین کیتے بس دی چھت تے ݙینہہ گزارا ہے۔ اساں ہک سین کیتے بس دی چھت تے ݙینہہ گزارا ہے۔ ساکوں صوبے دا آدھے رہے، اتھائیں بنگلے اسارے نے۔ اتھائیں بنگلے اسارے ڳئے۔ ساݙے رووݨ تے کھلدے ہن، ساݙے مرݨ تے جیندے ہن۔ انہاں گدڑاں دی راکھی تے ساݙے کئی شیر مارے ڳئے۔ بہت شکریہ۔ بہت شکریہ سئیں۔ ساݙے رووݨ تے کھلدے ہن، ساݙے مرݨ تے جیندے ہن۔ انہاں گدڑاں دی راکھی تے ساݙے کئی شیر مارے ڳئے۔ تے ہک نویں غزل ہے بھئی، اتنی بکھ ہئی، اتنی بکھ ہئی، رستہ ویچ ݙتوسے۔ دل نہیں جتے، پیسے گھدن، سستا ویچ ݙتوسے۔ اتنی بکھ ہئی، اتنی بکھ ہئی، رستہ ویچ ݙتوسے۔ دل نہیں جتے، پیسے گھدن، سستا ویچ ݙتوسے۔ توں جو آدھا ہے اݨ پڑھ کیوں ہیں، سݨ میں تیکوں ݙساں۔ ماء بیمار ہئی، ماء دے پاروں بستہ ویچ ݙتوسے۔ بہت شکریہ۔ بہت شکریہ سئیں۔ بھئی، توں جو آدھا ہے اݨ پڑھ کیوں ہیں، سݨ میں تیکوں ݙساں۔ ماء بیمار ہئی، ماء دے پاروں بستہ ویچ ݙتوسے۔ تے کجھ سامان پراݨا ساݙے بابے سانبھ رکھا ہا۔ ہل، پنجالی، کاہیاں ہک ہک دستہ ویچ ݙتوسے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تے کجھ سامان پراݨا میݙے بابے سانبھ رکھا ہا۔ ہل، پنجالی، کاہیاں ہک ہک دستہ ویچ ݙتوسے۔ تے ݙو شعر ہن بھئی، اے سچ اے سارے اندھے ہیں، ساݙا اندھا پن ساݙے ووٹ اچ ہے۔ اے سچ اے سارے اندھے ہیں، ساݙا اندھا پن ساݙے ووٹ اچ ہے۔ ساکوں ہر شے دور تیں ݙسدی ہے، پر ݙسدی ہر شے نوٹ اچ ہے۔ اے سچ اے سارے اندھے ہیں، ساݙا اندھا پن ساݙے ووٹ اچ ہے۔ تے ساکوں دور تئیں ہر شے ݙسدی ہے، پر ݙسدی ہر شے نوٹ اچ ہے۔ تے اساں سارا سال کماندے ہیں، تاں وی بکھ دے ناں کرلاندے ہیں۔ قریشی صاحب، اساں سارا سال کماندے ہیں، تاں وی بکھ دے ناں کرلاندے ہیں۔ ایجھے بدبختے مزدور ہیسے، ساݙی اجرت ٻئے دے کوٹ اچ ہے۔ ساݙی اجرت ٻئے دے کوٹ اچ ہے۔ تے اتنا رولا ہے، اتنا رولا ہے، مسیں آپ کوں ڳولا ہے۔ اتنا رولا ہے، اتنا رولا ہے، مسیں آپ کوں ڳولا ہے۔ آپ کوں تݙاں ڳولا ہے، جݙاں اپݨا اندر پھولا ہے۔ تے کون ہے توں جو میݙے اتے فتوے لیندا ودیں؟ کون ہے توں جو میݙے اتے فتوے لیندا ودیں؟ میݙا اللہ ہے، اوندا بندہ، اوندا میݙا رولا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کون ہے توں جو میݙے اتے فتوے لیندا ودیں؟ میݙا اللہ ہے، اوندا بندہ، اوندا میݙا رولا ہے۔ تے اپݨے آپ کوں پتل ڄاݨ کے رولی ودا ہامی۔ پتہ لڳے جݙاں یاراں رتیاں رتیاں تولے۔ تے اپݨے آپ کوں پتل سمجھ کے۔ ہاں، اپݨے آپ کوں پتل ڄاݨ کے رولی ودا ہامی۔ پتہ لڳے جݙاں یاراں رتیاں رتیاں تولے۔ تے توں نکھڑے تاں میݙے گھر دیاں، توں نکھڑے تاں میݙیاں اکھیں ݙیکھݨ چھوڑ ݙتا ہا۔ اللہ سوہݨا ویلا گھن آئے، میں ہاں اکھیں چولے۔ تے میݙے گھر دی رونق دا۔ توں نکھڑیں تاں میݙیاں اکھیں ݙیکھݨ چھوڑ ݙتا ہا۔ اللہ سوہݨا ویلا گھن آئے، میں ہاں اکھیں چولے۔ تے میݙے گھر دی رونق دا توں کیا پچھدا ہیں عابد؟ یاداں دی ہک جھار ودی ہے، مونجھاں دا ہک ٹولا ہے۔ بہت شکریہ۔ ہک نظم ہے کلور کوٹ والے دوستاں واسطے۔ جناب دامن انصاری صاحب واسطے کہ اساں گنگے ہیں، اساں ٻاتے ہیں، اساں حد توں ڈھیر چپاتے ہیں۔ اساں گنگے ہیں، اساں ٻاتے ہیں، اساں حد توں ڈھیر چپاتے ہیں۔ ساکوں نسلاں رولݨ آ ڳیا ہے، ساکوں حق تے ٻولݨ نہیں آیا۔ تے ساکوں ہک ٻئے نال بھڑایا ڳئے، ساکوں اپݨا خون پلایا ڳئے، ساکوں نعرے لاوݨ سکھایا ڳئے، ساݙی ہنجھ کوں واہݨ سکھایا ڳئے۔ تے اساں ݙاند ہیں، ݙاند وی ایجھے ہیں، ساکوں کھوہ تے جو کے وستی دا ہک ہک مرلہ بھروایا ڳئے، ساکوں وت وی تسا مارا ڳئے۔ مارا ڳئے۔ اساں ݙاند ہیں، ݙاند وی ایجھے ہیں، ساکوں کھوہ تے جو کے وستی دا ہک ہک مرلہ بھروایا ڳئے، ساکوں وت وی تسا مارا ڳئے۔ اساں ݙاند ہیں گیر تے جتے ہوئے، ساتھوں وڳ دا گھاہ ٹکوایا ڳئے، ساکوں وت وی بکھا مارا ڳئے۔ سرائیکی دا کیا لفظ استعمال کیتے یار عابد، سرائیکی دا پیور لفظ استعمال۔ اساں ݙاند ہیں گیر تے جتے ہوئے، ساتھوں وڳ دا گھاہ ٹکوایا ڳئے، ساکوں وت وی بکھا مارا ڳئے۔ اساں گھوڑے ہیں، ساکوں جنگاں وچ بھڑوایا ڳئے، ساݙے پیریں لوک لتاڑے ڳئے، ساکوں اٹھاں وانگ کمایا ڳئے، ساݙے ول ول لاڳے کٹے ڳئے، ساکوں بھیݙاں وانگوں ہکلا ڳئے، ساکوں کتیاں وانگوں مارا ڳئے۔ اساں کتری غیرت نہیں کیتی، بس جی سئیں، جی سئیں کیتی اے۔ بہت شکریہ۔ اساں گھوڑے ہیں، اساں گھوڑے ہیں، ساکوں جنگاں وچ بھڑوایا ڳئے، ساݙے پیریں لوک لتاڑے ڳئے، ساکوں اٹھاں وانگ کمایا ڳئے، ساݙے ول ول لاڳے کٹے ڳئے، ساکوں بھیݙاں وانگوں ہکلا ڳئے، ساکوں کتیاں وانگوں مارا ڳئے۔ اساں کتری غیرت نہیں کیتی، اساں جی سئیں، جی سئیں کیتی اے۔ تے ساکوں حرص دی لولی ݙتی ڳئی، ساݙے گھریں ڈاکے مارے ڳئے، ساکوں چھمکاں نال جگایا ڳئے، ساݙے سر تے پرچے ݙتے ڳئے۔ تے ساݙے سر تے پرچے ݙتے ڳئے، ساݙے ٻال بکھے کرلاندے رہے، ساݙے ڈگریاں آلے رلدے رہے، ساݙا حصہ لڳ لاہور تے ڳئے۔ میݙے وسبے دے سردار اٹھو، مزدور اٹھو، مجبور اٹھو، جیڑھا حق تے مردے مردا نہیں، جیڑھا پھردے یار اٹھیندا نہیں، جیڑھا اٹھدے اتنا پھردا نہیں۔ بہت شکریہ سئیں۔ جیڑھا حق تے مردے مردا نہیں، جیڑھا پھردے یار اٹھیندا نہیں، جیڑھا اٹھدے اتنا پھردا نہیں۔ اساں 70 سال دے لٹے ہوئے ٻئے 15 سال وی نہیں کڈھݨے۔ ساکوں غم نہیں یار غریبی دا، ساکوں غم ہے مفت غلامی دا۔ ہݨ ایجھے موڑ تے آ ڳئے ہیں، ساکوں خوف ہے ملک نیلامی دا۔ تے بہت خوب ہے۔ بہت شکریہ سئیں۔ بہت شکریہ سئیں۔ تے او سر تے آئے تاں ساہ نکلے، ایݙوں ساہ نکلے، اوݙوں آہ نکلے۔ بہت شکریہ۔ او سر تے آئے تاں ساہ نکلے، ایݙوں ساہ نکلے، اوݙوں آہ نکلے۔ او آ نکلے تاں راہ نکلے، ہݨ راہ نکلے تاں کیا نکلے۔ واہ، واہ، بہت شکریہ۔ او آ نکلے تاں راہ نکلے، کیا نکلا ہے او کیا نکلے، کیا نکلے ٻلدی بھا نکلے، بھا نکلے ساڑ سوا نکلے، میݙے ہوش حواس اݙا نکلے۔ تے اوندی اے وی مہربانی ہے، چلو موئے دے منہ تے آ نکلے۔ اوندی اے وی مہربانی ہے، چلو موئے دے منہ تے آ نکلے۔ ایویں لڳدا ہا درویش عابد، وس پئے ہیں یار بلا نکلے۔ بہت شکریہ سئیں۔